سٹارٹنگ تو لے کے نا اتھے تک 150 میٹر ہے۔ اے جڑا نشان ہے، 140 میٹر نے بالکل لیول اپر ہی ہے۔ نال ہی لیول جڑا نا، او چیک کرن لگے۔ اے سارا نالا جڑا تکن لگے، اے سارا کل بنتا ہوا ہے۔ اور اس ویلے بھی کم کنٹینیو ہے، ایکسکیویٹر آن ہے اور ٹرالیاں نے اندر مٹی پائی کے تے اتھوں بھیجی رہے۔ اے دیکھو، اس جگہ پر راتی نا اینڈ کیتا سی اور اس اگے جتھوں نالی سٹارٹ ہوئی ہے نا، اے اج دوبارہ تو سٹارٹ کیتا ہوا ہے اور اے بالکل اسے طرح تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنا ایریا کل بھی انہاں کور کیتا ہوا ہے۔ کٹائی زیادہ کیتی ہے تاکہ باہر والی سائیڈ پر شٹرنگ بھی آسانی نال لگی جائے اور اندر والی سائیڈ پر بھی۔ توڑ تک نکالیں۔ جی۔ بارش چیک کرنے پے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 22 جون اور دن ہے سوموار نا۔ اور اس ویلے موجود ہاں رٹھوعہ ہریام برج نی روڈ پر، اور تساں کی پتہ ہے کہ رٹھوعہ ہریام برج نی روڈ نا کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور سب تو پہلے دواں سائیڈاں پر نالیاں بنانے نا کم جڑا او کنٹینیو ہے۔ اور تساں کی دسنے آں کہ پہلے دن جڑا سٹارٹ کیتا سی کم، اس ویلے اس لے کیا پوزیشن ہے اور نیکسٹ ڈے کیا ہے اور اج تیسرا دن ہے۔ ساری ڈیٹیل اگے جڑی تساں نال شیئر کرنے آں۔ اور چینل پر نویں ہو، چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ ویلکم جناب، تساں کی نیو ولاگ وچ۔ ماشاءاللہ جی۔ جی جناب، سو تکنے لگے ہو کہ بیس نا جڑا جالا نا، او فائنل ہوئی گیا ہوا ہے اور سائیڈاں جڑیاں نا، اس نا اجے سریا مزید رہنا ہوا ہے۔ اس نے دوواں سائیڈاں پر جالا بنسی۔ جس طرح تساں کی سامنے سٹریٹ نظر آئی رہے نا، اس نے ایک سریا لگے ہے نا، اسے طرح انہیں دوئے سائیڈاں پر جالے لگسن اور پھر اس تو بعد پھر اس نی شٹرنگ ہوسی۔ بیس جڑی ہے نا، او فائنل ہے اور سائیڈاں جڑیاں نا، اس کی اجے مزید کنٹینیو کرنا۔ فی الحال سٹریٹ لائن اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کتنی مضبوطی ہوسی اس نی۔ یہ بالکل سٹارٹنگ والا پوائنٹ میں تساں کی دسن لگیا کہ اج نی مزید جڑی اپڈیٹ انہاں کیتی ہے۔ اور باقی ہے کہ کل شامی مزید کیا کم ہویا ہوا ہے، وہ بھی اگے جلی کے تساں کی دسنے آں۔ رٹھوعہ ہریام برج نی روڈ ہے جڑی، اس نے دوواں سائیڈاں پر نالیاں بنسن۔ اور سامنے تساں تکنے لگے بالکل مین جڑا انٹری پوائنٹ ہے۔ اور پارلی سائیڈ جیڑی ہے نا، ادھروں وی شروع کرنا نے، اس سائیڈ پر ساریاں پئی ہیں۔ اور اسے نشان پر جس طرح ادھر نالی بنتی ہے نا بڑی، اسے طرح اس سائیڈ پر وی بنسی۔ اور باقی تیار جیڑا حصہ ہے، او وی تساں تکیا ہوا ہے۔ باقی اس ویلے وی کم اگے کنٹینیو ہے۔ اچھا، ہن تساں کی مزید اگے لے کے جلنے آں اور تساں دسنے آں کہ ڈے 1 نا کم کتھا کلوز ہویا سی اور ڈے 2 چ جناب اگے مزید کیا اپڈیٹ ہے۔ ایتھے تک سریا جیڑا نا، او فی الحال اینڈ کیتا نے۔ اتھے تک بیس نا جالا جیڑا نا، او فائنل ہے۔ اور اس تو اگے پھر اس جگہ کی جیڑا گیپ کیتا نے، اور باقی اس تو اگے پھر مڑی کے لین نی کنکریٹ جیڑی ہے نا، او دوبارہ ہوئی ہے، یعنی کہ بیس نی کنکریٹ جس طرح ڈے 1 کی کیتی سی، اسے طرح اس جگہ پر وی کنکریٹ کیتی ہے نے راتی۔ اے دیکھو۔ اے اس نی بیس جیڑی ہے نا، اس کی بالکل فائنل کری رہے نے، اور اس نے اوپر پھر مڑی کے نشان لانے نے۔ اس تو بعد پھر مڑی کے سریے نا جیڑا پورا سٹرکچر ہے نا، او اس نے اوپر لگنا ہوا ہے۔ اس طرح تساں کی سامنے نظر آئی رہیا ہوا ہے۔ بیس وچ کافی بڑا سٹیپ انہاں بنایا ہوا ہے، اور سائیڈاں پر وی جناب کھڑے جیڑے سریے نا، او لائے نے، اور اجے مزید جس طرح کہ تساں دسیا نا، سریے سائیڈاں پر لگسن، پورا جالا جیڑا نا، او صحیح مضبوط ہوئی جاسی۔ اجے کافی زیادہ سریا اس نے اوپر لگسی۔ پھر مڑی کے اس نی شٹرنگ ہوسی، اندر آلی سائیڈ اپروں وی اور باہر آلی سائیڈ اپروں شٹرنگ ہوسی، اور پھر مڑی کے اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ باقی اچھو ہن تساں کی جلنے آں کہ کل کتھے تک کنکریٹ کیتی ہے۔ اے سارا نالا جیڑا تکن لگے، اے سارا کل بنتا ہوا ہے۔ اور اس ویلے وی کم کنٹینیو ہے، ایکسکیویٹر آن ہے اور ٹرالیاں نے اندر مٹی پائی کے تے اتھوں بھیجی رہے۔ اے دیکھو۔ اے دوسری ٹرالی جیڑی ہے نا، او لائی چھوڑی ہے۔ ایک ٹرالی ادھر وی کھلتی ہوئی ہے، اے لی، ایک او اس نے پچھے وی کھلتی ہے۔ بڑی تیزی نال کم جیڑا نا، او کنٹینیو ہے۔ اور اس جگہ پر راتی نا اینڈ کیتا سی، اور اس تو اگے جتھوں نالی سٹارٹ ہوئی ہے نا، اے اج دوبارہ تو سٹارٹ کیتا ہوا ہے۔ اور اے بالکل اسے طرح تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنا ایریا کل وی انہاں کور کیتا ہوا ہے، بالکل فائنل کیتا نے۔ مڑی کے اس نی بیس جیڑی ہے نا، اس کی لیول کرنے، اس نے اوپر رولر چلانے، جیڑا مضبوط ہوئی جانی ہے نا، تاں پھر مڑی کے اس نے اوپر لین نی جیڑی کنکریٹ ہے، یعنی کہ بیس آلی کنکریٹ، او پانے۔ اے تساں کی ایکچوئل جیڑی نالے نی جیڑی چوڑائی ہوسی نا، او تساں کی نظر آئی رہی ہے۔ حالانکہ اس نے اندر آلی سائیڈ پر شٹرنگ وی ہوسی، لیکن بظاہر جیڑا نا انہاں کٹائی زیادہ کیتی ہے تاکہ باہر آلی سائیڈ پر شٹرنگ وی آسانی نال لگی جائے اور اندر آلی سائیڈ پر وی۔ مکس اتھے سارا سسٹم ہے، دیکھن لگے ہو کہ کچھ ریتا وی پیا ہے، بھرائی شرائی پئی وی ہے، کیونکہ اتھے پلازہ بنتے ہیں۔ باقی اس سائیڈ اپروں مٹی جیڑی ہے نا، او ڈفرنٹ ہے، لیکن اس سائیڈ پر اگے کچھ اگے فٹ پاتھ وی بلکہ بنتی وی ہے، پتھر وغیرہ جیڑے نا، او تروڑن لگے ہوئے ہیں۔ یہ پورا تھڑا انہاں بنایا ہوا ہے، اگے پتھر لائی کے نا بلڈنگ آلیاں۔ اس نے سودا کہ لگیا کہ بلڈنگ کتھا بنتی وی ہے اور کتھا تک انہاں پتھر لائی کے نا تے اس کی اگے پورا تھڑا بنایا سی نے۔ اچھا، ہن اگے جلنے آں، کیونکہ اس نے ایکسکیویٹر نی جیڑی بیک سائیڈ اپر نا بڑا جیڑا لوڈر ہے، او وی کم کری رہیا، اور بڑا پتھر جیڑا ہے نا، او فی الحال اتھی پیا۔ کل وی سنگے اس نا ٹرائل دسیا سی تھوڑا جہا، لیکن ناکامی ہوئی سی۔ ہن تکنے آں کہ اس نے اپر کیا صورتحال کرنے نے۔ ویسے ایک آئیڈیا اور وی ہے سی کہ اس ایکسکیویٹر نے اگے ڈرل ہونی ہے نا، او ڈرل لائی کے تے فیر مڑی کے اس جگہ پر ڈرلنگ کرن تے فیر او پتھر ٹٹی سکنا وے۔ ہن تکنے آں کہ اگے جلی کے اس نی کیا صورتحال بننی ہے۔ فی الحال تے اتھے تک اجے کافی وقفہ وے۔ کل فل زور لایا بڑے لوڈر نال، لیکن ناکامی ہوئی ہے، نہیں اگے چلی سکیا کم۔ اور اس ویلے جناب بارش جیڑی ہے نا آئی ہے، رستے وچ میں تساں دسیا سی نا کہ بادل بنتے سن، اور اس ویلے جناب کنیاں جیڑیاں نا او بارش نیاں او سٹارٹ ہوئی گئیاں۔ اے سامنے اس وقت اگے لگے رولر، جیڑا اس نے اندر مارنے نے، اور بڑی زبردست چیز ہے۔ اس کی سٹارٹ کرنے نے اور فیر چلانے نے اور صحیح پش اپ کرنا ہوئے جناب، اے صحیح مٹی جیڑی ہے نا بالی چھوڑنا ہوئے۔ اے ایک ٹرالی ہن لئی گئی ہے، ہن دوئی جیڑی ہے نا اس جگہ پر ہے۔ بارش چیک کرنے پے ہو۔ اور اسی طرح اس نشان تساں پتہ نا کنٹینیو، اے پوری لائن جیڑی ہے نا، اے چلن لگی ہوئی ہے ایتھے تک جناب 150 میٹر اس جگہ پر۔ سٹارٹنگ تو لے کے نا اتھے تک 150 میٹر ہے۔ اے جیڑا نشان ہے۔ اور اتھا ہن بس 150 میٹر، تقریباً ہن 100 میٹر پر جیڑا نا او پہنچی گئے نے۔ سوری، 140 میٹر۔ اے لا، 140 میٹر نے بالکل لیول پر ہی ہے۔ اے لا نشان ہے جیڑا 140 میٹر نا ہے۔ اور ادھر سروے آلے سر بھی بیٹھے ہوئے ہیں، ادھر نشان بھی لان لگے ہوئے ہیں سروے آلے۔ اے لو۔ اے نشان لایا نے۔ ادھر اساں تکی ہے ساری صورتحال، کتنی تیزی نال کم جو ہے وہ کنٹینیو ہے۔ اور اج نا جڑا ورک ہے اس کی بیلنس کرسن۔ اور جس طرح کل تساں تکیا ہوا اس نی لین نی کنکریٹ جڑی ہے نا، وہ فائنل کری چھوڑی سی۔ اور اج جڑا فرسٹ سٹیپ ہے سریے نا، اس کی فائنل کرنا نے۔ اور پھر اسے طرح سریا جڑا نا، اور نیکسٹ جڑا سٹیپ ہے نا، اس نے وچ لگا جاسی۔ رٹھوا ہریام برج نی روڈ نا کم کنٹینیو ہوئی گیا ہوا ہے اور اس نی سائیڈاں پر اے جڑا پہلی پلی ہے، اتھے تک بنسی، دوواں سائیڈاں پر نالی اور نالیاں بنانے نا پروسیس جڑا ہے، اس نا تکن لگے ہوئے ہو۔ یہ کس جگہ پر اس ویلے پہنچی گئے ن۔ اور اے سائیڈ جڑی ہے نا، اگے چلائی کے مڑی کے پھر دوسری سائیڈ جڑی ہے نا، اس کی سٹارٹ کرسن۔ بیس نے جڑے باندھے ہوئے نا، او بنن لگے ہوئے نے۔ باندھے تو پتہ نہیں کسی آخنے۔ جس لے بڑے پلر نے بیس وچ جس لے جالا بننے ہونے سن نا، اس لے اسی دسیا سی میں کہ اس کی آخنے باندھا بندھنا۔ اے دیکھو، اس جگہ پر اوہ ہے سیم۔ اے نشان تکیا نا جڑا تساں میں سے لایا نے، اس نشان تو ہن اگے نواں نشان لاسن۔ اس جگہ نے اپر جڑا نا نشان تاں لائی رہے کہ اتھے اوپر فٹ پاتھ سلیباں جڑیاں لاسن نا، او اوپن لاسن، مطلب اس کی صفائی وغیرہ کرنے واسطے نا، اوپن کرنے واسطے اے اس نے نشان لگن لگے تاکہ نہیں پتہ لگے کہ اس جگہ پر اساں اوپر ٹاپ اپر گیپ چھوڑنا۔ باقی ایریا جڑا او تے فکس ہوسی، لیکن اس جگہ پر جڑا نشان ہے نا، اس نے تو اندازہ ہوسی کہ اس جگہ پر اساں اوپن چھوڑنا وا۔ اسے طرح کنٹینیو اگے نشان لانے جاسن۔ جی ویورز، اے سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج روڈ نی، اور انشاءاللہ نیکسٹ جس طرح جس طرح کم اگے جانا جاسی، اس کی کمپلیٹ اپڈیٹ دیساں۔ اس ولاگ چ مکی ہن اجازت، انشاءاللہ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔